ہلیر، ما تئی گپ ءَ اتیں۔ دوشی سک ہور بیتہ۔ آزمان ءَ دل ءِ مئیل ءَ وتی زنگ گلزمین ءِ دلبند ءِ سرا ریتکگاں۔ نی ہمائیں روچ در اتکہ، ما گنداں آزمان ہالیگیں۔ من اے ساعت ءَ دریگ ءِ دپ ءَ اوشتاتگ ءُ ابرم ءِ ندارہ ءَ وتی زئیپیں چمانی تہا ایر گیجگایاں۔ منا مرچی وش بوگا نہ ایں۔ گوشے زاناں منی چیزے گار ایں۔ کسے ءِ گیر منا مجبور کنگا ایں کہ من وتی اندر ءَ بچاراں۔ اناگاہ من ملک ءِ ترانگا کپتاں۔ گوشے زاناں ادارکے من وتا ہمودا دیست کہ ندل ءِ ہوٹل ءِ دپا یا کہ رگو ءِ اسنوکر ءِ بچکانی توار منی گوشاں کپتاں۔ ناکو پشمبے باگ ءَ بیگاہ ءِ ندارگا۔ یبرا موبائل ءِ توار ءَ من پدرہینت۔ من موبائل چارت داں لالا سبیر ءَ منا کلوہ دیم داتگ کہ وشیں حالے، مئے بلہ ہور بیتہ، سرجمیں ڈگار آپ ءَ پر انت، پکنک ءِ موسم ایں، تو کائے؟ من انشاءاللہ جہدے کناں۔ من میسج ءِ جواب دات ءُ موبائل بند کت۔ میسج ءِ وانگ ءُ جواب ءَ چہ پد من پدا موسم ءِ نیمگ ءَ اتکاں۔ منی ہیالاں من پہ یک ساہتے ءَ بلہ شتاں۔ یار ہلیر، منا وتی یاتاں مگیج نہ۔ من وت ہما شپی پرشتگاں کہ منا تئی حال ءَ گپتہ۔ یار تو سک جلدی شت ئے۔ تو چونایا چوش نہ بیتگ ئے، بلے من نزاناں تو پرچیا یبرا چو بے وپا بیت ئے۔ تو گوں اے پرشتگیں بازار ءَ برے چیا زہر کت ءُ شت ئے؟ تو کمے ہم صبر نہ کو کہ جولائی ءُ اگست ءِ ہور بہ باں۔ مان شما پدا پکنکے ہم کتگ ءَ۔ تو کمے ہم صبر نہ کو کہ عید بہ بی، ما حق ءُ پہلی بکنیں ءُ وتی براکانی قربانی ءَ بدییں۔ یار ہلیر، ترا گپے بگوشاں، تو مارا ناسرجمیں ءُ ناسرجم بوؤکیں گمے دا۔ تو مارا ودار ءِ یک ناامیتیں جنگلی ءَ درچکے ءِ ساہگ ءَ یل دات ءُ وت شت ئے۔ تو نزان ئے تئی روگ ءَ رند تئی لوگ چون ایں۔ تو نزان ئے نعمان جان ءَ بے ترا چون عید کتہ۔ تو زان ئے؟ اناں۔ تو پکر نہ کن ئے نا؟ ءُ تو پکر کنگ نہ لوٹ ئے ہم۔ تو نزان ئے تئی روگ ءَ رند منی حال چون بیتہ۔ یار، من نی آ مردم نیاں۔ مردے بلہ رواں گڑا تئی گد دوچگیں مشین ءِ آواز ءَ گیر کاراں۔ منا انگت ءَ تئی مرگ ءِ گپ یقین نہ بیتہ او کہ من مدام بے ہیال باں۔ منا مرچاں بے ہیالی ءِ عادتے سرا کپتہ۔ من ہردے تئی دکان ءِ دپ ءَ مشین ءِ توار ءَ اشکناں گڑا من ہمے گمان بی کہ تو ئے، بلکیں اتکگ ئے ءُ گد دوچگا ئے۔ من روچے بارے چچو رندا تئی دکان ءَ رواں، بلے من پتراں داں چاراں تو اودا نہ ئے۔ اودا دوشنبے ایں ءُ دگہ دو سے بچکاں۔ ہلیر، تو دوشنبے ہم ابیتک کو۔ یار ہلیر، تو گوں اچانگی روگ ءَ مارا باز دردیگ کو۔ تئی دوست ءُ سنگت، لوگ ءِ مردم چون آں؟ آہانی درد ءَ منی قلم نبشتہ کت نہ کن۔ ہردے جمبر بنداں ءُ ساچان ءِ موسم ءَ زمین ءِ دلبند ءِ سرا سارتیں ساہگانی چادرے پچ بی، اے ساعت ءَ بلے بازار ءَ ندل ءِ ہوٹل ءِ شوریں، رگو ءِ اسنوکر ءِ دپ ءَ بچکانی دیوان ءُ امجد ءِ ہوٹل ءَ نصیر دانش گوں سنگتاں دمنائی لیبا بی ءُ عباس اے ساعت ءَ وتی گراکاں گوں گپا بی۔ وش ایں۔ بلے ہمے ساعتانی تہا چہ یک چیزے ءِ گار بوگ مارا ارسیگ کن۔ تو اگاں ہمدا بوتین ئے تو وت دیستگ کہ اے تہنائی ءَ چنچو ارس مان۔ یار ہلیر، من تئی یاتانی ترس ءَ مرچاں دریگ ءِ چارگ یل داتہ۔ ہلیر، ترا تئی میتگ ءَ چہ اتکگیں لہتے کلوہاں بدیان ئے، تئی دوستیگیں ہمبلاں پہ ترا راہی کتگاں۔ ہلیر، علی بخش داد گوشگا انت کہ ہلیر ءَ بگو ترا یات انت کراچی ءَ تئی پت ءِ آپریشن بیتگ ءَ۔ آپریشن ءَ دو روچ گوستگ ءَ کہ تو کراچی لوگ دروازگ دپ ءَ نشتگ ءُ چرت جنگا ات ئے۔ من ترا جست کو، ہاں علی، ترا چون ایں؟ تو چرتی ءَ کپتگ ئے۔ تو منا گوشت، من میتگ ءَ رواں، منا چکانی واستا زہیر کنگ ایں۔ من کندگے جت ءُ گوشت کہ اڑے، تو اے گپ ءَ پریشان ئے، من باندا تئی چکاں لوٹائیناں۔ تو یبرا گو اناں، چونایا منا پہ میتگ ءَ زہیر کنگ ءَ ئے، منا پہ کرکٹ ءِ گوازی ءَ زہیر کنگ ءَ ئے، منا پہ سنگتاں ہم زہیر کنگ ءَ ئے۔ تو منی میتگ ءَ ادا آورت کن ئے؟ اے وڑیں مہر پہ میتگ ءَ؟ ہلیل، تو زد کت ءُ ڈاکٹر ءِ کرا اجازت گپت ءُ ششمی روچ ءَ گوں آپریشن کتگیں حالت ءَ میتگ ءَ شت ئے۔ ہلیل، کیپٹن سلیم تئی ودارا ایں۔ گوشی، ما اگاں ٹورنامنٹے کناں گڑا ہلیل ءَ الم زیراں۔ بے ہلیل ءَ ما چون لیب کناں؟ اگاں ہلیل نئے، گڑا من وتی ٹیم ءِ لیبیاں 10 کناں۔ 11می ہلیل ایں کہ روحانی حساب ءَ مئے گوما لیب کن۔ ہلیل، ترا دگہ گپے بگوشاں، تیوگیں بل تئی ودارا ایں جان، تو باریں کدی کائے؟ بہشت ءَ بات ئے ہلیل جان۔